جي ناظرين خبر اوهان کي ڏيون ڪينيڊين وزيراعظم پاران پاڪستان جي ٻوڏ متاثرن سان همدردي جو اظهار ڪيو ويو آهي. پاڪستان جي ٻوڏ متاثرن جي مدد لاء تيار آهيون. ڪينيڊين وزيراعظم چيو آهي ته عوام جيان پاڪستانين لاء به ڏکيارا آهيون. جسٽن ٽروڊو جو چوڻ آهي ته ڪينيڊين عوام جيان پاڪستان جي عوام لاء به ڏکيارا آهيون. خبر اوهان کي ڏيون پيا ڪينيڊين وزيراعظم پاران پاڪستان جي ٻوڏ متاثرن سان همدردي جو اظهار ڪيو ويو آهي. پاڪستان جي ٻوڏ متاثرن جي مدد لاء تيار آهيون. ڪينيڊين وزيراعظم چيو آهي ته ڪينيڊين عوام جيان پاڪستانين لاء به ڏکارا آهيون. خبر اوهان کي ڏيون پيا ڪينيڊين وزيراعظم پاران پاڪستان جي ٻوڏ متاثرن سان همدردي جو اظهار ڪيو ويو آهي. جسٽن ٽروڊو جو چوڻ آهي ته پاڪستان جي ٻوڏ متاثرن جي مدد لاء تيار آهيون. سندس چوڻ آهي ته ڪينيڊين عوام جيان پاڪستانين لاء به ڏکارا آهيون.